नहीं करेंगे اشفاق احمد خان امہ مکھ آمد کہ مہ خاندارن مسنگ زتوہ صبح دہ بجے گئی شیرازہ بیگم تو سہ درائے گھر صبح دون بہ گھس ڈاکٹر نظر دن بیس کھالن کچنس فروش تو اوڑ گھنٹہ کھنڈ گو تو مے کور گھر کے فون شیرازہ آئی واپس کہین تو بہ دروس مے کر دکان بند بہ ووتس ہاسپٹل مے دہ مہ کرک ایڈمٹ کیا وہ مے آلریڈی ایڈمٹ تو مے دہ بی کرم ایڈمٹ یہ بیمار تو بہ دم نظر اتس نی نو حاجن تو نو سمبل پہ ھوڑ مے دہس سارے رشتہ دار ھوڑ مے مطلب تم دہ دہس ات درائے نی شام گز تر مے مسنگ تمس ووم ایس ایچ او صبح دس زد دیو تھی اس مولت اس وچن پنس کان رلیٹوس مے پہ ھوڑ سارے جائیں تو سہ درائے تب پہ ونس تان گا اٹھ دہ اٹھن دہن چھ ملان کھانا ثبوت تیت کھی کن جائے یا سہ پہ مطلب کن جائے پہ تو وچھان یوتھ یوت کہ اپیل کریں عوامس کہ ان دون بچن ہند خطر کرتو مے ہیلپ ہر کن ڈسٹرکس من یتیا نوجوان چھو تی مطلب یتیا مطلب پولیس سٹیشن چھ مے کرتو مدد ام ژھانڈنس من کہ اگر کن جائے چھ تم کھچو امس تھپ کرنس کہین تی کریو تھپ اس کریو کال اس واتو تات جائے اس کرون یہ مطلب ہینڈ اوور کرا پانی کس مطلب پھلی ہوجن پولیس سٹیشن کرا واریاہ تحقیقات ات من تمو کر واریاہ مطلب تم مدد کر تم مگر ون ثبوت تیت ملا کی یت پہ تم ایکشن یہن کہ مطلب یہ تلے نا تیت کی غلط سٹیپ تو کہین یہ ہن تھی پائے تیت کی غلط سٹیپ تلے نا کہین یوتھ تیوتہ ڈپریشنس من تو حاجن چک پہ ڈسٹرک بانڈی پورہ بھس تمس لڑکی مول تمس آز اٹھم دہ مسنگ گمتس گھر درائے سہ دوا ان مگر واپس آئی نی کہین پہ کور گرکین تمس خاندار سندس فون دس شیراز درائے دواس تمس اس تپری ڈاکٹر تاؤن پان تان درا سہ ٹھانڈنہ تو شام تانی اتھی کھی شام روز مسنگ رپورٹ آز تان گا اٹھم دہ اس دپان اٹھن دہن من کیا آئی نت اہن ہور کھسا بن وسا اپیل کر تمام بائن بین دوستان رفیقن اگر سہ کن جائے سرپنچن پنچن دیو تھی انفارمیشن پولیس دیو انفارمیشن پریت جائے یتین سہ آس کر حوالہ سون مقصد تیتھے واپس نیتن تمس دین واپس.